نوروز خوش است و روز نوروز خوش است. نوروز دیار عالم افروز خوش است. اندر بر جویبار با قطره کب مستی به کنار یار دلسوز خوش است. نوروز جهانی شد تا باد چنین بادا، جشن همگانی شد تا باد چنین بادا. درود به شما بینندگان محترم تلویزیون ورزش. همه شما را به مناسبت عید نوروز عالم افروز تبریک و مبارکباد میگوییم. نوروز نیاگان ما امروز جهانی شده در تمام جهان نوروز بین المللی را با یک شکوه شهامت خاصه جشن میگیرند. بله شهرام، این سال نیز اهل کارمندان مؤسسه دولتی تلویزیون ورزش تصمیم گرفتند که عید نوروز بین المللی را با یک شکوه و شهامت خاصه جشن بگیرند و امروز همه اهل کارمندان به باغ ایران آمدند تا عید نوروز بین المللی را تنتنوار پیشواز بگیرند. پس بیا می رویم و یک جان ها را همراهی میکنیم. باشد رفتیم. خسرنگ برآمد ای بلبل به تماشای دف و چنگ برآمد. سلام بلبل. ای مرغان خوش آواز بکردن پروازی، مرغی دلی من از قفسی تنگ برآمد. مرغی دلی ما از قفسی تنگ برآمدی. شهرام میبینی در اینجا چگونه فضای نوروزی آراستند. ببین در آنجا همکارمون مرادالله تشیف با گوشتینگیران است. میدونی در نوروز از همه بیشتر همین مسابقه گوشتینگیری را تشکیل میکنند و آن باز به خود ده‌ها هزار تماشابین مخلص دارد. آخر امینه میدونی چه گوشتین ملی این مال ما است. از قدیم الایام مردم توجیک پهلوانان داشت و با گوشتین ملی مشغول میشدند. پس بیا به نزد مرادالله تشیف میرویم. سپاس همکار. البته باید ابراز نمود که گوشتین ملی یکی از عنعنه‌های قدیمی مردم تاجیک به حساب می رود. این فصل شکوفایی را مردم تاجیک از قدیم با رسم و رسوم تاجیکانه استقبال گرفته میان نیاگان پرغنی کشور همچنین گوشتینگیری را وصف می نمایند. تل و تپه ها هزاران مخلص را با هم جمع آورده شجاعت و مردانگی پهلوانان را نوابسته از گرمی و سرد باران و آفتابی تماشا می کنند. محبتی که از بابایان میراث مانده با هدایت های پیشوای معظم احیا می گردد.
سرچشمه از پایتخت زیبای ما شهر دلربای دوشنبه با دستگیری های محترم رئیس شهر و کار خوبی راهبریت فدراسیون گوشتین ملی تاجیکی گوشتینگیری با گوشه و کنار وطن دامن میکشد. این است زیبایی، وطنداری و احیای میراث ملی در پیروی با پیشوای معظم. پس دلیران و بهادران میدان میبرند و مردم لذت میبرند. گوشتین ملی تاجیکی از قدیم یک همون عنعنه‌های خود را دارا بود، مخصوصا با رقص‌های زیبا، رقص‌های مردانه. پهلوانان در چنین سبززار هنرنمایی می‌کردند و موسیقی هم خیلی نقشی کلان دارد در گوشتین ملی، چون که تحت نوای موسیقی مخصوصا دوتار بهار پهلوانان گوشتین می‌گرفتند. حالا که در میان دو پهلوان نورس قرار داریم، در این جمعه می‌خواستیم که یک بار دیگر زیباگی گوشتین ملی تاجیکی را تحت همین موسیقی معلم شریف سلیمان که بسیار آرامانه می‌زند در این جا نمایش دهیم. گیرید مرحمت، ببینید چگونه زیبا است. معلم آفرین. امینه میدونی چه؟ همین دستان نیست برای بند کشیدن بسیار هم نقش مهم رو میگذارد. آن پهلوانان رو برای بند کشیدن آماده هستند. البته این بسیار ورزشی جالب است و بیا به نزد همکارمون اینامیدین میرویم و بندکشی آن رو یکجا تماشا میکنیم. از قدیم در مردم ما بندکشی سنجشی زوری بزرگ بود و حتی سربازان و افسران رو هزار سالها پیش میسنجیدند با این نمودی ورزش. و حالا در این جشن نوروزی ما نیز جوانان و پهلوانان آمدند که بین هم نیرو بسنجند و ما شما یکجا تماشا خواهیم کرد. بازی بندکشی از دورهای قدیم بین جوانان بسیار معلوم و مشهور گشته است. این بازی را با نام دیگر مثل پایانداز کشی یا در خلق شمال کشکشک هم میگویند که وقتی که داماد به خانه عروس می رود، عروس برای برآوردن اونجا پایانداز میپرتند. در همونجا بین دو دهه این یک بازی ننگکی می شود که همین بچه میکشند که شلاق ما زور یا دهه اینا زور. از همون دوره همین چیزا تا امروز استفاده بوده استفاده. در اینجا بوده است و ما کوفته گشتیم. بله درست میگویی. استاد علادین بوریف هم نیز در اینجا بوده است. با فکرم مسئولیت آماده نمودن سوژه در باره سومنک بر ذمه استاد گذاشته شده است. سلام علیکم استاد، نوروز مبارک باشد. سلام علیکم، نوروزتون مبارک باشد. در حقیقت من بار اول در سری دیگی سومنک ایستادم و یگون بار میسر نشده است که من این رو یا دیده باشم پختنش رو و یا کوفته باشم. و هر دو اینجا یاد بگیریم. اینجا ببینید یک بانوی نهایت زیبا با من قرار دارم و انجلا هستن. انجلا یک نام زیبایی هست. نوروزتون مبارک باشد. خوب دشوار نیست پختن سومنک؟ دشوار است. چقدر دشوار است؟ یک شبانه روز وقت در کاره که سومنک تیار شود. اینجا شما قریب یک شبانه روز ایستادید. خوب میبینم که تیارتر است. خوب من مردها هم سومنک میکنن یا نه؟ تا حال ندیدم مردا سومنک میکنن. پس بیاید من رکورد بزنم یک بار بیتید که من هم بکنم. سلامت باشید. خوب بسیار زیبا بسیار زیبا. خوب امروز نوروز است. شما با این سومنکتون کیا رو سیر میکنید؟ همه را این تلویزیونی بردش همه مرا سیر میرسد.
بله بله یک قاشق میرسه. شما نوروز این رو چگونه مبارک بگید؟ به همه شما و همه کارمندانم نوروز رو مبارکباد میگم. تمنا میکنم که همه وقت خرسند باشند، خوشبخت باشند، تمام خوشی های زندگی نصیبشون باشد. شاگون بهار مبارک. سلامت باشد. با فکرم علاب کم است چی؟ بله کم؟ بله کم است. کم باشد بسری هزو میروم. سمنک در جوش ما کفچه زنیم، دیگران در خواب ما دفچه زنیم. سمنک نظر بهارت، دل مردم بیقرارت، دی خوشی سال یک بارت، عید نوروزی مبارک. سمنک در جوش ما دفچه زنیم، دیگران در خواب ما کفچه زنیم. ها مونده نباشد پهلوان، مونده نباشد. نوروزتون مبارک باشد. سلام. خوب ببینم هزونش کرد برای چی؟ برای تیار کردن سمانک. اونجا من گفتن که حالا خنک شده است و هزون نمیرسد. من اومدم که اینجا هزونش کنم. خوب دشوار نشه هزونش کنی؟ دشوار است ولی ما کوشش میکنیم که راهی آسانش رو برویم و هزون پیدا کنیم. تشکر. با شما اصلا ما میخوایم که اینجا تماشاگران ما هم شناس شوند. خوب عمر رسولوف دوستان گرامی در نزد ما نفری هست که در وزن 86 کیلوگرم در مسابقه بین‌المللی جام رئیس شهر دوشنبه پیروزی به دست آورده است. سر کتف و بالاخره عمر رسولوف رو برای پرتاب سر کتفیش امتیاز بلندی حلال را دادند. این برد عمر رسولوف است. این موفقیت خیلی خوب است. خوب امروز روز نوروز است. نوروز مردم رو چگونه شما شاد باشید؟ اول نوروز رو با همه تاجیکستانیان تبریک گفته سرسبزی و خوشی ها آرزومندم. شما از عائله پهلوان‌ها هستید؟ بله من از عائله پهلوان‌ها هستم. پدرم پهلوان بود. بابایم تا حال عمکانم که دو عمک من استادم حساب می شود. رسولوف ازمشو و رسولوف حسنت الله این استادان من هستند و من در نزد عمکانم تمرین کرده و با این خیلی جایزه ها و این خیلی عنوان ها کامیاب گشتم. تشکر زیاد. بسیار خوب است. خوب دوستان گرامی امروز نوروز است. من فکر میکنم که بعد این نوروز باز این پهلوان ما با نتیجه باز هم درخشانتر نویل می شود. موفقیت باشه شما و هزون شما رو من میبرم با نزد سمانک پاس. سلامت باشید. این خاکی است چی شهرام؟ خاکی نه امینه، این چوگان بازی است. اگر شاهنامه استاد فردوسی رو خوانده باشی در اونجا لحظه های به همین گونه چوگان بازی خوب مشغول شدن ورزشکاران انعکاس یافته است و همون خاکی گفتگیات محض همین چوگان بازی است که از ما تاجیکان است. سوربون میسایف ما نیز مگر چوگان باز است؟ بله او همین نمود ورزش رو میپسندد. در واقع در جشن نوروز در برابر دیگر عنعنه‌های ملی بازی‌های ورزشی هم به نمایش گذاشته می‌شد که تا جای ما اطلاع داریم این به خاطر آن بود که جوانان و نورسان روحاً جسماً سالم به وی رسند و در یک گوشه بزمگاه امروزه ما چون که می‌بینیم ورزشکاران چوگان بازی هم هنر خود را به نمایش گذاشتند و ما امروز فرصتی هم داریم که چند جمله درباره تاریخ این نمود ورزش عموما درباره این رشته ورزش
дар тоҷикистон суҳбат кунем ва холмурод асоев мудири кафедраи бозиҳои варзишии донишкадаи тарбияи ҷисмонии тоҷикистон ва ҳамзамон ягона довари осиёи марказӣ аз ин ришта аз тоҷикистон мебошад ки бештар маълумоти албатта кофӣ ҳам дар риштаи чавгонбозӣ дорад. хуб устод, биед пеш аз оне ки мо ба таърихи ин риштаи варзиш мегузарем, камакак дар бораи имрӯзи чавгонбозӣ бигӯед. ҳамин ҳоло дар тоҷикистон чӣ гуна аст? дастаҳо дар кадом минтақаҳо фаъолият мекунанд? рушду нумӯи чавгонбозӣ чӣ гуна аст? қатан бозии миллии тоҷикӣ мебошад. чавгонбозӣ мо медонем ки ҳозир дар ҳамаи ҷумҳурӣ ин намуди варзишро яъне машқ карда ва дар чемпионатҳои республика боз карда. ин дастаҳои мо ҳам дар вилояти Сух аст, як даста дар ноҳияи Рудакӣ, 4% дар шаҳри Душанбе мебошад. мо соли дуюм аст ки дар Бадахшон мо як дастаи дигар ташкил кардем ки онҳо баромад карда истодаанд. биед акнун бештар таваҷҷӯҳ мекунем ба таърихи ин риштаи варзиш. то ҷое ки мо иттилоъ дорем, дар замони шӯравӣ ҳам дастаҳои мо ҳам дар лигаи олии иттиҳоди шӯравӣ бозӣ мекарданд. акнун биед барои бинанда пурратар бигӯед ки мо кадом мавқеъҳоро ҳам ишғол карда будем. чавгонбозӣ асосан бозии миллии тоҷикӣ мебошад ки дар асри се ба мо маълум аст ки аз достони шоҳнома ки нависта шудааст дар бораи чавгонбозӣ сухан рафта истодааст. мо медонем ки ин намуди варзиши аз асри се то ин ҷониб дар республикаи мо дар ҷумҳурӣ пеш бурда истодаем. асосан дар дараи шӯравӣ аз соли 1976 ин намуди варзиш дар донишкадаи тарбия дастаи якачинаи тиф яъне скиф буд. бо ин даста ҳақиқатан дар соли 1977 дар лилияи якум баромад кард. баъди он мо яъне мураббиёнро аз дигар республикаҳо даъват кардем. онҳо дар тариқи 3 сол дастаи якачинаи тоҷикистонро дар лигаи олии солҳои 1980 баромад кард. бо дастаи мо дар 3 спартакиадаи халқҳои СССР иштирок карда, аз ҷумла ман ҳам иштирок карда будам. мо дар ҷойҳои намоёнро гирифта ишғол карда будем. хуб бале, биед дар мавриди духтарон бигӯем. имрӯз духтарон ба ҳамин намуди варзиш чӣ гуна таваҷҷӯҳ доранд? дастаҳо дар куҷо фаъолият доранд? ҳақиқатан мо ҳозир дастаҳои духтарҳо ҳам дорем. дар дараи шӯравӣ ҳам буди дастаҳои духтарҳо. агар мо аз соли 1979 дастаи якачинаи духтарҳои скиф баромад мекард ва бо соли 1989 дастаи якачинаи духтарҳо ки дар лигаи якум номи даста Соғдиён буд дар вилояти Сух, онҳо баромад мекарданд. ҳозира мо духтарҳо дорем, дар ҳамаи вилоятҳои мо ҳастааст. бозӣ кард чемпионатҳои чавгонро гузаронда истодаем. як чизро бигӯед муаллим, ҳамин доир кардани ҳамун бозиҳои намоишӣ дар ҷашни Наврӯз хуб барои бинанда биёд бигӯед ки ҳамин чӣ хусусият дошт? аз кадом солҳо шурӯъ шуд ки дар ҷашни Наврӯз умуман ҳамин бозии чавгонро ба намоиш мегузашт? ба кадом хотир буд? асосан агар фикр карда биёд аз таърих нигоҳ кунем, соли 1920 аз соли 1920 ин намуди варзиши чавгонбозӣ ҳамчун бозии миллиро дар Наврӯзҳо яъне ба намоиш мемонданд. гӯштини миллиро ба намоиш, бозиҳои миллиро ба намоиш мемонданд аз давонӣ, ба хотире ки ин бозии миллии мо ҳамавақт яъне равнақ гирад, рушд намояд. чун медонем гӯштини миллӣ ки моли мост, аллакай мо умуман масъулини гӯштини миллӣ бо дастгирии ҳукумати ҷумҳурии Тоҷикистон тавонистанд ки онро ҷаҳонӣ кунанд. яъне исбот карданд ки моли мост, албатта ки мо бояд инро соҳибӣ кунем. чун имрӯз фурсат аст, ман мехоҳам ки шумо дар мавриди мушкилии ягона бигӯед. ҳарчанд чавгонбозиро моли мо мегӯем, аммо оммавияташ, рушташ дар Тоҷикистон то ҷои қаноатбахш нест. сабаб дар чӣ бошад малик? ҳақиқатан чавгонбозӣ ин моли мо мебошад. бинед ки дар тамоми ҷаҳон ҳозир ин намуди варзишҳо гирифтагиянд. ҳар як онҳо мегӯянд ки ин моли мо аст. мо фикр мекунем ки ин моли мо аст, мо бояд рушд намоем. аз сабабе ки дар Тоҷикистони мо майдонҳои чавгон нест. мо ҳамагӣ ду майдони чавгонбозӣ, яке дар донишкадаи тарбияи исмонӣ аст, яке дар вилояти Сух. мо бинед ки ин майдонро қариб 60-70 сол кор карда истодааст, таъбир накарда истоданд. барои ҳамин мо дар як фурсате истода ки мо гуфта наметавонем ки чӣ агар ҳозир ин намуди варзишро аслан Озарбойҷон аз худ мекарда истоданд, барое ки онҳо қариб зиёда аз 30 стадионҳои варзишӣ доранд, майдони варзиши чавгон доранд. барои мо камтар ҳамин мушкилоти яъне майдон аст ва чиз клушка ёки ҳамин чавгонро ёфтанро ба мо камтар мушкил меояд. мо федератсия инро аз шароит қудрат надорад ки инро дастгир намояд. вақте ки мо исбот мекунем ки чавгонбозӣ аз они тоҷикон аст, бояд мо ҳамун шароити мусоидро фароҳам биёрем то рушд диҳем ва тибқи ҳамун далел ҳуҷҷат исбот кунем ки албатта ки ин бозӣ аз аҷдодони мо омадааст.
خب جشن نوروز رو برای شما مبارکباد میگیم. بیننده عزیز یادآور میشویم که با آهستگی با وجود بعضی مشکلی ها چوگانبازی در تاجیکستان رشد میکند. به نزدیکی اگر گویم نتیجه تاریخی هم چوگانبازان ما به دست آوردن نشیبانه خواهد شد. در چمپیونات آسیای مرکزی تیم مردانه ما توانستند که بار اول مقام دوم رو اشغال نمایند که این البته امیدوار میکند مسئولین چوگانبازی کشور را که این رشته اجدادی را رشد میدهند. با بزمگاه نوروزی ورزشگران همان ادامه دارد. البته که گوشه های دیگری این بزمگاه پر از ورزشگران رشته های ملی هستند. یکی از نمودهای ورزشی که مردم ما آن را مال خود می‌دانند این کمانواری است و در زمانهای قدیم مردم تاجیک ما در مشق‌های جسمانی یعنی از کمانواری استفاده می‌بردند. حتی در بالای اسب‌ها برآمده یعنی که تیراندازی می‌کردند. بله. البته در جهان معاصر نیز کمانواری موقعی استوار دارد و در بازی‌های المپی نیز جای خود را پیدا کرده است. ما هنوز با دستاوردهای زیبونیسا رستم و افتخار می‌کنیم. بله. کمانواری از رشته‌های قدیمه و معمولی ورزشی میان اقوام آریایی بوده در تاریخ ما سابقه دور و دراز دارد. آن میان ساکنان کشور با نام‌های گوناگون از قبیل کمانواری، کمانبازی، تیراندازی و نشانزنی معروف است. اسباب اساسی نوع ورزشی سنتی کمان میباشد که آن را از چوب خمیده ابروشکل و زه میسازند. در گذشته چوب خمیده را از درختان زربد، بید، سنجید، ساخته دو نوعی آن را با استخوان یا فلزات رنگه آرا میدادند. زه کمان را اساساً از ریسمان ابریشم یا روده حیوانی خانگی میساختند. ولی در سالهای آخر با رشد زمانه و پیدا شدن فناوری‌های جدید در تیار کردن کمان و تیر از محصولات دیگر نیز استفاده میبرند. طور بالاتر ذکر کردیم کمانواری در دوره‌های خیلی قدیم به وجود آمده است و تصویر و اشاره‌های آن در کتاب‌های باستانی بسیار به نظر می‌رسند. مثال در اساطیر ایرانی باستان آرش پهلوان تیراندازی بهمتا بوده رمزی کمانواری به شمار می‌رفت و طبق روایت‌ها او با تیراندازی خود سرحد میان ایران و توران را معین کرده است. هرچند این تصویرها اساطیری باشند هم دلیل قدیمی بودن هنر کمانواری در بین اقوام آریایی به شمار می‌رود. در منابع تاریخی نیز اشاره بسیار راجع به رشد کمانواری در بین تاجیکان ذکر شده‌اند. مورخ یونانی قدیم هرودوت نوشته است که خلق‌های آسیای میانه به فرزندان خود از سن 5 سالگی اسب سواری و کمانواری را می‌آموختند. مردم تاجیک کمانواری را با دو مقصد استفاده می‌بردند. نخست با مقصد شکار پرندگان و جانوران کوهی و دوم همچون هنر جنگی برای دفاع وطن. در بین تاجیکان دو نمود کمانواری معمول بود: کمانواری پیاده و کمانواری سواره. چون از تاریخ این رشته ورزش یادآور شدیم می‌خواستیم مختصر راجع به وضع امروزه کمانواری نیز گفته باشیم. طی سال‌های اخیر با توجه دائمی به این رشته ورزش عنعنه‌های نیک این ورزش اجدادی احیا می‌شوند. از جمله در شهرهای بزرگ تاجیکستان مرکزهای کمانواری بنیاد گردیده مسابقه‌های گوناگون در این رشته برگزار می‌شود. تقریبا هر مسابقه بزرگ ورزشی که در قاره آسیا می‌گذرد ورزشکاران این رشته از تاجیکستان در آن اشتراک می‌کنند. ولی حالا برای رسیدن به موفقیت‌های کمانوار نوتکرار کشور زیبونیسا رستم و در مسابقه‌های بزرگ ورزشکاران ما را ضرور است تلاش‌های زیاد نمایند. هر یک کمانواری که امروز مشق میکند میخواهند که نتیجه های زیبونیسا رستم را به دست آورند و کوشش میکنند که اقلا کمی هم باشد با آن مانند شوند. خوب اسب دوانی که چابک سواری از قدیم الایام بود و محض در فصل نوروز بین المللی این گونه مسابقه های مقصد اسب دوانی زیادتر می شود. البته در آنجا نیز محض چابک سواران جمع آمدند و همکارمون عبدالنسیم ستارov در این باره به ما معلوماتی بیشتر می‌دهد. بله شهرام، در ایام نوروز نه تنها انسان و طبیعت بلکه خزنده و چرنده و پرنده و حتی دونده ها نیز احیا می شوند و حرکت در می آیند و در جشن‌های نوروزی بخصوص چابک سواران کشور مسابقه های ورزشی بسیار با شکوهی را به انجام می رسانند که با شکوه ترینش در همین نوروزگاه کشور و در ایپادرامی که در آنجا مسابقه های با شکوه اسب دوانی برگزار می شود صورت می گیرند و ما هم امروز با آنها صحبت های خواهیم آراست و با آنها صحبت های بسیار شیرین و صمیمی خواهیم داشت.
ایام نوروز در تمام کنج و کنار کشور مسابقه های اسب دوانی صورت می گیرند. اما بهترین اسب ها و چابک سواران ماهر در نوروزگاه پایتخت کشورمان به سبقت می پردازند. یعنی همکنون دولت و حکومت کشور جهت رسمیت بیشتر بخشیدن به این عنعنه نیاگانمان مسابقه های رسمی به مناسبت نوروز هم برگزار می نموید. باید قاعده بود که احیا نمودن عنعنه‌های ملی و ادامه دادن سنت‌های نیک اجدادی که ملت دولت ما به دست آورده است، البته با تشبث به واسطه پرزیدنت جمهوری ترکستان پیشروی ملت محترم امامعلی رحمان به دست آورده شده است. با درک این مسئولیت اقدام پیشرفته حکومت جمهوری ترکستان را در سمت ادامه دادن عنعنه و احیا نمودن سنت‌های نیک اجدادی در عمل تطبیق نموده. در این روند توجه خویش را در اسب‌بازی، اسب‌دوانی، چوگان‌بازی و بزکشی خیلی نقض زایی نموده ایستادند که جوانان خود می‌دانند که این نمود ورزش به کس قوه و نیروی تازه می‌بخشد و در پیشبرد طرز نو حیات سالم نقش مهم می‌بازد. در مسابقه‌ای که نوروزگاه میزبانی آن میباشد، واقعا هم اسب‌های ذاتی گوناگون از جمله ذات‌های تاجیکی، عربی و حتی انگلیسی و اخلتکینی نیز به سبقت می‌پردازند. با گفته مسئولان چابک سواران و دوستداران اسب و اسب دوانی، وابسته به خصوصیت‌های هر اسب به آنها و ذات آنها نام و تخلص‌های موافق می‌گذارند و فرزندان این میهن در سازمان‌های بین‌المللی ذات‌های خاص سرزمینمان را به ثبت رسانیدند. مردم تاریخ‌داری کهن‌بنیادی ما وابسته به نمود اسب‌ها بیشتر به اسب‌های گلی بادام، سمند، کرنگ، تروق و تالون گفتنی نمود اسب است که توجه خاصه ظاهر می‌نمایند، چون که این نمود اسب‌ها از جهت قوت، از جهت زیرکی و رموزفهم خیلی در بین مردم ما مشهور گردیده است و روایت است که این گونه اسب‌ها شیر آدم خورده‌اند. امروز من همچون یک جوان تازنده ملت تاجیک افتخار از آن میکنم که با همه زحمت و تلاش‌های مهنت‌های پی در پی پیشوای معظم ملت که در دوران استقلالیت در سال 2002 ذات اسب تاجیک، ذات اسب باختر قدیم در کمیسیه بین المللی به رسمیت اعتراف شد و من امروز همچون یک جوان تازنده دوران استقلال در این میدان با شکوه‌های کنج و کنار وطن عزیزم سربلندانه دو تاز میکنیم. از زمانهای قدیم و بخصوص در شاهنامه بیزوال فردوسی نیز مردان میدان و بانوان توانای نیاگانمان نامهایشان را با اسب‌ها پیوند می‌دادند. مردان میدانش گشتاست نام داشتند که معنایش دارنده اسبی نکوست و دختری رستمی داستان نیز بانو گوشاست نام برده میشد. و این همه بیهوده نبود، زیرا شهامت اسب‌ها و چابک سوارانش در حد اعلا قرار داشته صاحب مقام و مرتبه خاص بودند. اسب‌ها واقعا هم سالار حیوانات و یکی از موجودات زیبایی می باشند که با انسان انس گرفتند و همیشه در کنار ما بودند. از قدیم درباره همسفری مردان و پهلوانان بودن اسب‌ها قصه ها وجود داشتند و حالا هم دارند و در وصف این موجودات سالار شعر و اسطوره ها نیز می آفریدند. حادثه تاریخی است. سید احمد کریمی خوالنگی را به یاد می‌آوریم که وی توسط اسب گل بادام خود در وقت جنگ وطنی با اسب خود از خاک وطن ما تا خاک آلمان راه‌های پرکج و تاب را پرمشقت را طی نموده در برابر دیگر قهرمانان ملت در آنجا جان به جبر سپرده است. در این وصف شاعر شیرین کلام ما مومن قناعت چنین وصف نموده است: سومی مرمر، دومی مخبر، پری کفتر، دوی سرسر، میان دسته خنجر، چی گردن گردن دختر، عجب زیبای بازیگر گلی بادام. مسابقه ها و چابک سواری به یک سو، ولی اسب تازی و عموماً اسب سواری به گفته چابک سواران هم به سلامتی فایده دارد و هم الهام بخش است. گفته می شود ایام نوروز وقت چابک سواران از سبقت و تازندگی فارغ می شوند، محفل های بسیار شیرین و آوازخوانی های مردمی صورت می گیرند.
میرزای ساقی هم که یکی از چابک سواران نامی کشور و چاوانداز صاحب تجربه و صاحب مرتبه میان دوستداران اسب تازی می باشد، نوروز را برای مردم میهن با صدای سر بر فلکش تبریک نمود. نوروز بنم بهار کی میبینم ای گلها را به شش قطار کی میبینم گلها را به شش قطار در اوج بهار دنیا را به یک قرار کی میبینم فلک ببین کی از پیرانو دارد ای برخوردن گشتنم تماشا دارد گفتم بیروم پیشی فلک گریه کنمی از گریه من فلک چی پروا دارد از پیش من مرا به بالا بری چی یک همچین زنم به تحت دنیا بری چی نقبی خرم سما تگل کاری کنمی یک باری دیگر پیشی رفیقا بری چی یک باری دیگر پیشی رفیقا بری چی امینه فقط تو از من سوال میپرسی من نیز از تو یک سوال پرسم مرحمت پرس همین مسئله هفت سین و هفت شین آماده کردنش برای شما زنها دشوار نیست البته خیلی دشوار است اما حاضر زمانه پیش رفته است همه چی را از بازار میخریم بیا با هم گوشه هفت سین و هفت شین میرویم رفتیم بله این از گوشه هفت‌سین و هفت‌چینی ما بینندگان گرامی چگونه که هر یکی ما و شما میدانیم آراستن دسترخوان هفت‌سین و هفت‌چین این یکی از رسم و رسوم‌های اساسی و بهترین جشن نوروز است که ما رو باز به یاد و خاطر خلق تاجیک برده میرساند. جشن نوروز در یکی از فصل‌های بهترین سال است که در این فصل طبع هر یکی ما بالیده و خوش است. من فکر میکنم که اینجا گل دختران خواهش شعر خواندن را دارند. خب گل دختران عزیز من شروع میکنم و یکی از شما ادامه میدهید. خب بیا ای بلبلی شوریده با پیغام نوروزی با بوی نکهت گلغنچه و احرام نوروزی معطر کن با بوی خوش دماغ و دیده و دل را سر و صوت عجم را پرنوا هنگام نوروزی. ادامه میدهیم. نوروز شد و لاله خوش رنگ برآمد بلبل به تماشای دف و چنگ برآمد مرغان هوا جمله بکردن پرواز مرغ دل من از قفس تنگ برآمد.
آمدی ای جمالی بهربر خوش آمدی از قدم آیت اما گل میکنه ای عروسی گلبسر خوش آمدی. қурутоб ва шакароб яке аз хӯрокҳои суннатӣ ва миллии тоҷик ба ҳисоб меравад. То ҳол дар кишвар ин хӯрокро мардум бисёр дӯст медоранд ва ҳамин гуна як ривоят аст дар нигоштаҳои бузургон дар китобҳои таърих ки човандозон ва паҳлавонон ҳатман пеш аз рақобат рафтан ан ҳамин қурутоб ва шакароб истифода мебурданд. чунки дар таркиби ин хӯроки миллӣ ана ҳамин гуна маҳсулотҳои табиӣ истифода мешавад ки аз витаминҳо бой аст ва ба организми шумо хеле фоидаовар аст. ва дар одати тоҷикон қурутоб ва шакаробро занҳои чирадаст омода мекунанд ва мардҳои тайёрхуд истифода мебаранд. хуб, акнун барои омода кардани як шакароби болаззат ба мо имрӯз апаи комила ва раҷабмоҳ кӯмак мекунанд. хуб, шакаробро аслан чӣ гуна омода мекунанд ва дар шакароб чӣ маҳсулотҳое истифода мешавад? хуб, албатта чӣ гунае ки шумо қайд кардед, тарзи омода кардан гуногун аст. фикр мекунам ки имрӯз мо шурӯъ мекунем аз бодиринг. ана ҳамин хел мардҳои тоҷик ба камкам пеши занҳо сар мефуроранд. ва дӯстони азиз, бубинед ки чӣ қадар як хӯроки зебо аст, чӣ қадар хӯроки болаззат аст. ва акнун навбати он расид ки ман ва ҳамроҳам Фирдавс ан ҳамин шакаробро мазза карда истеъмол намоем. азизони дилу дида, бинандагони муҳтарами телевизиони варзиш, инҷо барномаи омода намудаи кормандони муассисаи давлатии телевизиони варзиш ки бахшида ба рӯзи наврӯзи байналмилалӣ буд ба анҷом мерасад. мо таманнои онро дорем ки ҳамеша наврӯзи фархундапай ба хонадонатон шодиву нишод биёрад. шоду фирӯз бошед. ҳар рӯзатон наврӯз бод, наврӯзатон фирӯз бод.